زیارت، خاران اور مستونگ کے جو فیک انکاؤنٹر کیے جا رہے ہیں، میری یہ گزارش ہوگی جناب اسپیکر صاحب آپ سے کہ اس کے لیے ایک ہائی لیول کی جوڈیشنل انکوائری کمیشن، سپریم کورٹ کے سٹنگ جج کے سربراہی میں کمیشن بنایا جائے، اگر ان معاملات کو حل کرنا چاہتے ہیں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ کشگ بوتگیں مردمانی پجار بوتگ، سہیں مردم آوار جنگ بوتگ انت۔ وسیم تابش یک شاعرے بوتگ، آئی ءَ بیگواہ مردمانی واستہ شعر نبشتہ کتگ۔ بلوچستان ءَ جعلی مقابلہ دارگ بہ بنت، مارا آ نیمگ ءَ برگ مہ بیت، ما واتر اتک مہ کنیں۔ بلوچستان ءُ ملتان ءَ لاش دست کپگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہانی نیمگ ءَ دلگوش دیگ اژدری انت، دانکہ مفاہمت بندات بہ بیت۔ بلوچستان ءِ جیڑہ ءِ سرا تہلیں راستی مارا ہم اشکنگی انت۔ پاکستان ءَ القاعدہ ہلاس بوتگ، نوں ٹی ٹی پی سر چست کنگ ءَ انت۔ مذہب ءِ نام ءِ سرا جنگ ایوک ءَ اقتدار ءِ جنگ انت۔ ما نہ لوٹیں کہ ملک ءَ ناشرکاری گیش بہ بیت۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ملک ءِ تہا فوج ءَ چار رند ءَ دزمانجنی کتگ، یک مردمے اقتدار آئینی درچ ءَ ہلاس بوتگ ءُ ملک ءَ تاوان دیگ ءَ انت۔ پاکستان ءِ آجوئی ءَ پد درستانی رائے اوپار کنگ نہ بوتگ۔ اقتدار ءِ جنگ ءَ پد بوت کنت کسانیں صوبہانی مردماں لیاقت باغ ءَ لاش چست کتگ، بلے آہاں پاکستان تاوان نہ داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں چینی ڈیزاسٹر مینجمنٹ ءِ زانتکارانی ڈلے ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چینی ڈیزاسٹر ءِ زانتکارانی ڈل ءِ ہار آماچیں دمگانی تر ءُ تاب ساڑاہتگ۔ مزن وزیر ءَ امیت پدر کتگ کہ قدرتی آفت ءِ نیام ءَ ریسکیو ریلیف ءِ کارانی بابت ءَ چینی زانتکارانی تجربہ پاکستان ءِ واستہ جوان ثابت بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ گوں I am F ءَ گپ ءُ تران شریں وڑے ءَ دیما روگ ءَ انت، ایشی ءِ جوانیں آسر دیما کاینت۔ پاکستان ءَ ڈالر ءِ چندے روچانی نیام ءَ کمیں پیسہ ءِ گیشی بوتگ۔ اے بابت ءَ پریشان بوہگی نہ انت۔ منی تر ءُ تاب ءِ نیام ءَ چار روچانی تہا گوں I am F ءُ ورلڈ بینک ءَ 58 گند ءُ نند بوتگ۔ ہڑوکیں ٹویٹ کنگ ءِ مقدمہ ءَ سینیٹر اعظم سواتی ءِ درخواست ضمانت ءِ سرا دلائل ءِ واستہ سرکاری وکیل ءَ آمید گس ءَ چہ وہد لوٹتگ۔ اسپیشل جج سینٹرل آمید گس ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ سینیٹر اعظم سواتی ءِ وکیل بابر اعوان ءَ موقف اختیار کتگ۔ اعظم سواتی ءِ ٹویٹ ءَ ملک ءِ سلامتی ءِ واستہ ہترہ تصور کنگ بوتگ۔ سیاسی مردمانی بیان سلاہ بندیں فورسز ءِ سرا اثر انداز نہ بیت۔ مزن وزیر نواز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ پاور ڈویژن ءَ لین ءِ دزی ءُ تاوانانی کم کنگ ءِ واستہ حکمت عملی ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ لین ءِ کمپنیانی کرپٹیں افسرانی لڑ ءِ رد ءُ بند دیگ ءِ کڈنی داتگ۔ فیصل واوڈا ءِ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ آئی ءِ دگہ دروگے دیما اتکگ۔ سپریم کورٹ ءَ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ فیصل واوڈا ءِ اپیل ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ فیصل واوڈا ءَ گوشتگ کہ ریٹرننگ افسر ءَ منی منسوخ پاسپورٹ چارتگ ءُ تسلی کتگ۔ جسٹس عائشہ ملک ءَ گوشتگ کہ ہم پاسپورٹ تو ریٹرننگ افسر ءَ پیش داشتگ، آ کدی ایکسپائر بوتگ؟ گچین کاری 2018 ءَ بوتگاں، تئی پاسپورٹ 2015 ءَ ایکسپائر بوتگ۔ تیوگیں ملک ءَ یک رندے پدا کرونا ءِ کیسانی تہا گیشی آہانی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ سئے نادراہ بیران، 55 نوکیں کیس رپورٹ۔ تیوگیں ملک ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 0.62 درسد ریکارڈ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی سرکار نزور نہ بوتگ، دگہ برے چوشیں سرکار نہ زوراں، حقیقی آزادی ءِ واستہ لانگ مارچ ہمے ماہ ءَ بیت۔ گوستگیں 26 سال ءَ مہلوک ءِ واستہ یک وڑیں انصاف ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ 60 ءِ دہک ءَ پاکستان، سنگاپور ءُ زرباری کوریا ءَ چہ معاشی پڑ ءَ باز محکم بوتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوں ہچ کس ءَ مذاکرات نہ بوتگ، آ وتی ہمراہاں آسرا دیگ ءِ واستہ مذاکرات ءِ گپ ءَ کنگ ءَ انت۔ سمجھوتہ ءِ گنجائش نیست، گوں ہچ کس ءَ ہچ وڑیں مذاکرات بوہگ ءَ نہ انت۔ نواز شریف ءَ عمران خان ءِ اجازت ءِ ضرورت نہ انت، آ ہرچ وہدے لوٹیت ملک ءَ کئیت۔ ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی آہانی۔ پاکستانی کلدار ءِ قدر ءَ کم بوانی۔ بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءَ ڈالر ءِ نہاد 79 پیسہ ءِ کمی بوتگ۔ چرشی ءَ پد یک ڈالرے 220 کلدار 50 پیسہ ءِ سر ءَ اتکگ۔ سبی ءَ ہور ءُ ہارانی سبب ءَ گیشتریں دمگ مزنیں کساسے ءَ اثرمند۔ دو ماہ گوزگ ءَ پد اثرمندیں دمگانی بحالی ءِ واستہ گامگیج زورگ نہ بوتگ۔ پی ڈی ایم اے ءُ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ سبی ءِ درست ءَ گیش اثرمند بوتگیں مرحلہ ءِ مردماں ہچی نہ رستگ۔ مستونگ ءِ دمگ شیری ناپ واصل روڈ ہور ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ بازیں روچ گوزگ ءَ پد ہم انگت ءَ دگ ءِ نوک جوڑ کنگ نہ بوتگ۔ مہلوک دنزانی تہا اے روڈ ءِ سرا سفر کنگ ءَ لاچار انت۔ دگ ءِ دوبر جوڑ نہ کنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ بارکھان ءَ ہور ءُ ہار ءَ این ایچ اے انتظامیہ ءَ پاش کتگ۔ بلوچستان ءَ گوں پنجاب ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ رکھنی ءِ دمگ ءَ کرپشن ءِ سبب ءَ پرشت ءُ پروش انت۔ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ اے دگ ءِ نوک جوڑ کنگ ءِ واستہ چیزے کروڑ زر منظور کنگ بوتگ۔ انتظامیہ ءُ این ایچ اے بے پرواہی ءِ سبب ءَ پل پرشت ءُ پروش انت۔ جعفر آباد ءَ موسم ءِ سارت بوہگ ءَ گوں ہار آماچانی جنجال گیش۔ ہور ءُ ہار ءَ دو ماہ گوستگ، بلے انگت ءَ سرکاری نیمگ ءَ ہچ وڑیں کمک اثرمند ءَ نہ رستگ۔ اثرمند ءَ تمبو ءِ باز ضرورت انت تاکہ آؤکیں روچ ءَ ترندیں سارتی ءَ بہ رک انت۔ بلوچستان سرکار ءُ پی ڈی ایم اے جعفر آباد ءِ ہار ءَ چہ اثرمندیں مردماں بے ترانگ انت۔ بلوچستان فزیوتھراپسٹ ایسوسی ایشن ءِ صدر راشد رحمت ءِ دزگیری ءُ سرکاری نمائندہانی گوں زالبول ءَ بدسلوکی ءِ ہلاف ءَ فزیوتھراپسٹ ءِ نیمگ ءَ بلوچستان اسمبلی ءِ دیما ننداک برجاہ۔ فزیوتھراپسٹ ءُ صوبائی سرکاری نیاما مذاکرات بے سوب۔ زہرشانی کنوکاں بہتام جتگ کہ صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران گپ ءُ تران ءِ واستہ مئے گورا اتکگ، بلے آئی ءَ گوں زالبول ءَ بدسلوکی کتگ ءُ واتر شتگ۔